درہبات ءِ شرپداریں چاروکاں، چہ پل آباد ءَ جمیل مہراب ءِ شونکاری ءَ درآؤکیں تاکبند ارجل ءِ سیمی تاک ءَ لبزانک چی یے سرحال ءَ شرف شاد نبشتہ کنت کہ لبزانک چی یے؟ اے ہما جست ایں کہ ایشی معینیں پسوے دئیگ بیت نہ کن۔ تو گوشت کنئے کہ اے لبزانک انت، کتے یا بتے، ایشی حد و سیمسر اش انت، ما بس ہمے گوشت کنیں کہ لبزانک درشان و درانگازے۔ انچیں درانگازے کہ آئی ءِ لہتے تہر و دروشم انت، گوں بنی آدم ءِ پگر و ہیال و جزبگ و مارشتاں گوں ہمگرنچ انت۔ وہد و زمانگ ءِ ہمراہی ءَ بنی آدم ءِ خیال و مارشت بدل بیان باں، تہر و دروشمانی تہا بدلی کئیت، ایشی وسیلہ بدل باں، بلے لبزانک ءِ جند بدل نہ بیت۔ اے مدام ہستیں، ابدمانیں۔ لبزانک درشان ءِ آزادیں وسیلہ یے بیتگ و پدا ہم لہتے جستانی دیمپان انت۔ جست یک نپری انت ہم و مچانکی ہم، و یک ساچشتکارے مدام ہمے جستانی دیما اوشتاتگ۔ برے وتی جندا و برے چاگردا پسو دئیگا انت۔ فلسفہ کہ علم و زانشت ءِ بنزہ گوشگ بی، مدام اے وڑیں جستانی پسو ءِ رندا تچگا انت کہ زندگی چی یے؟ چون ودی بیتگ؟ بنی آدم چی یے؟ بنی آدم ءِ گوں ایدگہ بنی آدم و کائنات و خدایا گوں سیادی چی انت؟ روح چی یے و بدن چی یے؟ خیال، پکر و مارشت چہ کجا کایاں؟ درد و سوزمان چہ کجا ردوم زیراں؟ عشق چیا گوشاں؟ مہر چی یے؟ بگندئے اے جست فلسفہ ءِ بہ بنت، بلے لبزانک ہم مدام ہمے وڑیں جستانی دیمپان انت۔ بلے لبزانک فلسفہ نہ انت۔ فلسفہ علمانی بنزہ و بادشاہ گوشگ بیت۔ سائنس، مذہب، تب زانشت و ایدگہ درستیں علم و زانت چہ ہمیشیا، بزاں چہ فلسفہ ءَ گیشتگ و دیما اتکگ انت۔ لبزانک سرجما سبجیکٹیو بزاں موضوعی بیگا پد ہم وتا آبجیکٹیو بزاں معروضیت ءَ چہ جتا کت نہ کنت۔ بلے لبزانک و ازم ءِ پیمانہ ءَ ساچتگیں ساچشت ایجاد گوشگ نہ باں، پمشکا لبزانک سائنس ہم نہ انت۔ جزبگ و مارشت، جیڑگ و خیال لبزانک ءِ بنیاد انت۔ لبزانک مدام شعور و لاشعور ءَ گوں لیب کنت۔ برے برے بنی آدم ءِ لاشعور ءِ ہما تل و توکاں سر کشیت کہ آئی ءِ وہم و گمان ءَ ہم نہ انت۔ زندگی ءِ مثال و دروراں قدر و کیلوانی ہما برزیا برگ و سر کنگ لوٹیت کہ عملی واک و زوراک پرشت و پروش ءِ آماچ باں۔ گوں ہمے قوت و زوراں لبزانک بنی آدم ءِ زند ءَ قدر و کیلوے دئیگ لوٹیت۔ چوناہا اے ذمہ داری سیاست ءَ گون انت، لبزانک گوں وتی ازمی کچ و کیلواں ہمے جہد و جپایا ہم کوپگ انت۔ بلے لبزانک سیاست ہم نہ انت۔ پرچا کہ لبزانک ءِ پگر و خیال ءِ حد و سیمسر ہما جاگہ رونت کہ چہ سیاست ءَ بزتر زانگ باں۔ لبزانک نہ سیاستے، نہ فلسفہ انت، نہ نفسیات، نہ مذہب، نہ سائنس، پمشکا یک شاعر یا ساچشتکارے وتا ماں چاگرد ءَ جتائیں ہستی یے سرپد بیت و وتا چہ سائنسدان، مذہبی عالم، فلاسفر، سیاستدان ءَ بزتر خیال کنت۔ لبزانک اصل ءَ زندگی انت، زندگی ءِ پہمگ ءِ بزتریں پدیانک انت۔ زندگی مدام دیما روان انت، نوکیں منزلاں سر جنان انت، لبزانک اے کارا چہ زندگی ءَ یک گامے دیما انت۔ لبزانک تہنا زندگی ءِ درشان نہ انت، زندگی ءِ شاہگانی انت۔ یکیں وہد ءَ گوستگیں، ہستیں و آؤکیں زمانگ ءِ چیدگ انت۔ ڈی ایچ لارنس ءِ گوشگ انت کہ ازم ءِ پرز انت کہ بنی آدم و آئی ءِ کش و گورا تالانیں کائنات ءِ نیاما ہما ہمگرنچی کہ ہستیں، آئی ءَ زندگیں دروشمے ءَ پدر بہ کنت۔ لبزانک ہما وسیلہ انت کہ آئی ءِ راہ ءَ گران ءَ مردم وتی جند ءَ سر بی و دومی مردم ءِ دل ءَ جاگہ ءَ کنت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز و بلوچستان میزران بات۔